الله الرحمن الرحيم فكذبوه ندروجن كدلرا فإنهم يكنا دي لمحضرون خامخاوي بعد حاضر شون پازاب کے إلا عباد الله المخلصين مگر بندگان دا اللہ خالص شویم وترکنا علی فی الآخرین او پری خود منگا صفت دا پرستانو کی سلام سلامتیا دیوی علی الیاسین پی الیاس والو باندے انا کذالک نزل المحسنین یقیناً دارنگ منگا بدلور کون نیکانو تا انہو من عبادنا المؤمنین یقیناً دے د بندگانو زمنگا مومنانو نا وَإِنَّ لُوطًا او یقیناً لوط علیہ السلام لمن المرسلین خام خاود لگلو شونا اذ نجیناو کلاچ خلاص کو منگ دلرا وآلو او تابدارو دلرا اجمعین طولولا الا عجوزا مگر بوڑھائے فی الغابرین ودغر کی دن کنا پا عذاب کے ثم دمرنا الاخرین بیا حلاک رمنگا رستنی وَإِنَّكُمْ او یقیناً تاسو لتمرونا خامخات تیری گئی علیم پا دیباندے مصبحین پا وقت سبا کے وباللیل او دشپی افلا تاقلون آیا تاسو کی عقل نشتا وَإِنَّ یونس او یقینا یونس علیہ السلام لمن المرسلین خام خاود لگلو شونا اذ ابقا الى الفلک المشحون کلا چپ تلوار باندی لاړو کشتای ډکی شویتا فسامانو خسنی واچو فکان من المدحضین نو دے د خسنی راوتن کنا فالتقمه نو تیر کدلرا الحوتو مئی وهو ملیم او دیو ملامت کون کے زان لرا فلولا انه کان من المسبحین کچرتا نوے دے د پاکی بیانون کو دا اللہ نا للبسانو خام خاطر کڑی ویو فی بطنی پخیٹ دکے الہ یوم یباسون ترزی د قیامت پوری وقت بے تیر کڑو خیٹ دکے ترزی د قیامت پوری یعنی دغه بے کبر شویو فنبذناہو کی خود دلرا بالعرائی پغاڑ باندے وهو سقیم او دیو بیمار وانبتنا او زرغن کمنگا علی پدبانی شجرتن ونا می یقطین دکدو